ڪارو ڪارو ها تون اسان جي نگر سان ٿو ڳالهائين، اسان بيغيرت آهيون. ها ڪارو پٽ، ڀر هاڻي 25 لک. ڀائو، ٿورو موبائل ڏجو ڀائو، ڳالهائڻو آهي ٿورو ابي سان. منهنجو ڀاء گم ٿي ويو آهي، پريشان آهيان صبح لاڪون. بس مهرباني ڪيو، ٿورو ٻڌايان گهر بس. مان توکي موبائل ڏيندم، پوء وري ائين نه ٻئي ڪنهن سان ڳالهائين ٿو گهر. ڪنهن سان؟ بس بابي سان، بابي سان ٿورو مهرباني. مهرباني وري غريب ماڻهو. 2 منٽ، 2 منٽ، وڌيڪ نه، بس ڀاء سان ڳالهاء، ابي سان، ابي سان. مان تنهنجي همدردي جي ڪري ڏيان ٿو. بس ڀاء پريشاني، مهرباني تنهنجي، مهرباني. ٿورو جلدي ادا. بس 5 منٽ، 5 منٽ. سائين جلدي ٿورو ابا. ها 5 منٽ ڀاء. ها هلو جاني، ڇا حال آ؟ هي ڳالهه ٻڌجانء، هي هاڻي به سوالي موبائل ورتو آ، موبائل به مان وٽ ڪونهي سمجهي. رات جو مان 10 بجي ڌارا ايندومانء، پوء پاڻ ٻئي هتون هلنداسين بس نڪري سمجهي. 10 بجي فڪس، بس ڪال نه ڪجانء موٽي هن نمبر تي سمجهي. 10 بجي، بس 10 بجي فڪس مان ايندومانء، بس انتظار ڪجانء مانجو سمجهي. ڪال نه ڪجانء هن تي پڪ. هاڻي پرايو موبائل ٿي مان ڏيانء ٿو مالڪن کي. ٺيڪ آ، ٺيڪ، ٺيڪ آ، مهرباني دا مهرباني ڀاء. لڀي ويو مارو گهر ڳالهايو ته ابو چي گهر آيو آ بس. پڇا ڪئيس؟ مهرباني، مهرباني. ٿورو بس يار پريشاني هيو وڏو. نه نه، اهڙي ڪا ڳالهه ناهي ڀاء، مهرباني. صحيح آ. ٺيڪ آ. هن ٻئي ڪنهن سان ته نه ڳالهايو هوندو، هن وري مان کي ڦاسايو. الله خير ڪري، نمبر چيڪ ڪيانس. معتبر عشق ٿو ڪري، ايڏا اسان بيغيرت آهيون. سائين در کي ڀڃي ڇڏيو ڇو؟ اڙي اڙي، اڪشي ڪمار آ؟ سائين مان دليپ ڪمار هجان، پر توهان جو ڪهڙو ڪم آهي؟ سنيل شيٽي آ؟ ها اڙي، اسان ايڏا بيغيرت آهيون نه، توکي مان چهري تي بيغيرت نظر اچان ٿو نه؟ ڇو ڀلا، خير ته آهي؟ ها معنيٰ اسان ملڪ ۾ آهيون ڪونه، اسان بيغيرت لڳا پيا آهيون نه. اسان بازار وڃون ته توهان جو هڙ هڙ آهي نه. پوء سائين توهان ڪير بيغيرت چيو آهي؟ ڇا مسئلو ته ٻڌايو نه ٿورو گهڻو. خبر اڙي، توکي خبر آهي ته ڪاري ڪاري جو سسٽم جا ڪيترا پئسا هوندا آهن؟ اهو ته هوندا آهن 2 3 لک روپيا. ها پوء خبر به هئي ته پوء ڇوڙي فون ڪئي؟ ها بابا سائين ڪڏهن مان فون اسان جي ننگن سان ڳالهائين ٿو، ايڏو بيغيرت آهيون اسان. ڪڏهن سائين؟ ها هي ڪنهن جو نمبر آهي؟ هي ڪنهن جو نمبر آهي؟ هي ته منهنجو نمبر آهي. پوء تنهنجو نمبر آهي نه؟ چپ ڪر اهو. هاڻي معنيٰ تون ائين ڳالهائيندين ته هڪڙو همراهه مان سان مونکي مليو ۽ ان مونکي چيو ته ڀائو مونکي نمبر ڏي، مونکي ايمرجنسي آهي. ائين ڳالهاء، ها ائين چئو. ڪنهن نباغ ڦاسي محل ۾ پئجي ويا. نه ائين چئو نه، اسان بيغيرت آهيون، اسان جا ننگن سان توهان ڳالهايو ته اسان بيغيرت آهيون نه. مان نه آهيان، ٻيو ٻيو آهي. خبر نه چي منهنجو ڀاء. اسان ايڏا بيغيرت آهيون نه. ها اڙي ٻوٿ ڏٺو ٿي پنهنجو، 7 ڏينهن سان بڙ سان منهن ڌوئندي به ڪارو جي ڪارو رهندئي. هن مون کي ڦاسائي ويو آ. ڪهڙي ڦاسائي ويو ٿي؟ ها اسان جي ننگن سان ڳالهايو ٿا توهان، اسان بي شرم آهيون. اڙي رڪارڊنگ تنهنجو پيو آ. ها ته ڪائين بجي ايندي؟ ڪائين بجي؟ 10 بجي ايندي. ڪارو آ، ڪارو آ، ڪارو آ. ڀر هاڻي 25 لک روپيا. ها پٽ، تون اسان جي ننگن سان ٿو ڳالهائين ته 10 بجي اچان. ها ڇوڙي، ها ڪڏهن کان اهو هلندو ٿو اچي سسٽم؟ مون کي ڪا خبر نه آهي. ٻيو سنگت وارو چيم منهنجو ابو گم ٿي ويو آ. ابو گم ٿي ويو آ، نمبر توکان ورتئي؟ ها ڇوڙي، ٻين کي موبائل ٿا ڏيوڙي. آهي اهو همراهه ڪير؟ ها مان تان ڳولي ڏيندو، بس 2 3 ڏينهن مون کي مهلت ڏيو. ڳولي ڏيندي؟ ها. پئسا ڪڍ. موبائل هڪڙي موبائل آ بس، ڇڏ ڇڏ بس. اڙي مان چوندو ڪارو ڪندو سانء، بيهه هتي. کيسا خالي ڪر دي. 100 200. هي موبائل جو پن آ نه؟ ڀائي کل گهڻو نه روڙي تي ڪنهن نه پورو وري اسان بيغيرت آهيون. اڙي شڪر ڪر جو ماري نه ويو مانء، ڇو ته اڄ مون کي ڦاسائي ويو آ. چارجر، هي ڇا چارجر آ؟ اورجنل آ نه؟ ها. ٻيهر جي ڪنهن جي موبائل تي ڪنهن جي ننگن سان ڳالهائي نه ته سسي ڌڙ کان ڌار ڪندوسانء. اڙي ڀاڳ ڀلا ٿي جو اڄ منهنجو موڊ صحيح آ. ٻيهر جي ڪنهن ڳالهائي نه ائين پورو ڪندوسانء. ٻيهر نه ڏيندو ڪر ڪنهن کي موبائل. نه نه، نه ڏينداسين ڪڏهن به. واهه هٿ ڪي جاء جاء ائين ته نمبر ٽريس ڪيم ته خبر پيو ته هتي آ. نني باغ مون کي پاسا پيا. مان ڪاڏو ڀري ڏيندم ڪلاڪ ته ڪير هيو. مان هاڻي ڪاٿي ڳوليان هن کي، ڪاٿي ڳوليانس هاڻي. مهرباني ڪري يار پنهنجو فون ٻئي ڪنهن کي نه ڏيو. هي سسٽم ڏسو ته مان سان ٿي ويو نه، متان توهان سان به نه ائين ٿئي يار. مهرباني ڪجو فون نه ڏجو ڪنهن کي به.